ڪراچي ۾ نئون لٽريچر فيسٽيول شروع ٿي چڪو آهي، منتظم امينه سيد جو چوڻ آهي ته 11 فيبروري تائين ڪتابن جون مهورتون، مشاعرا ۽ گهڻو ڪجهه ٿيندو. 10 ممالڪ سي اديب آئي هين جس مين هندستان، برطانيه، آمريڪا، اٽلي، فرانس، جرمني اور مالديپ سي ڀي ايڪ صاحب آئي هين. تو سمجهي پوري دنيا سي يهان لوگ جمع هين. پهلي دفعه سنڌي مشاعرو هم ني ڪيا هي اور انگريزي اور اردو ڪي تو مشاعري هوتي هين. 25 ڪتابون ڪي يهان رونمائي هوگي اور مزاحيه پروگرام ڀي هونگي ايڪ دو وو هين قوالي هوگي. هم ني 5000 سي شروع ڪيا ٿا 2010 مين اور گذشته سال 2 لاک لوگ آئي ٿي. لٽريچر فيسٽيول بابت پاڪستان پيٽروليم جي ايم ڊي ٻڌايو ته هن سان گٽ ۽ ٻوسٽ جو ماحول ختم ٿئي ٿو. ماڻهن ۾ مطالعي جو رجحان پيدا ٿئي ٿو. فيسٽيول جو هي يه ايڪ سافٽر ايڪٽيوٽي هي سوسائٽي ڪي اور بڙي رچ ايڪٽيوٽي هي اس لئي ڪيونڪه ڪوئي ڀي قوم جو هي وو اپني لٽريچر اور ڪلچر اور آرٽ ڪي بغير ترقي نهين ڪر سڪتي. نائين لٽريچر فيسٽيول بابت عالمي اداري جي مسعود لوهار ٻڌايو ته هنن سرگرمين سان بهتر ماحول پيدا ٿئي ٿو، ماضي جي ماحول ۾ تبديلي ڪتابن سان محبت وڌڻ جو سبب آهي. جڏهن 2010 ۾ ڪراچي لٽريچر فيسٽيول شروع ٿيو هو ته ان وقت ملڪ جو ماحول ٻيو هو ۽ ڏاڍو ڏکيو هوندو هو ڳالهائڻ ٻڌڻ پر آهستي آهستي جيڪو آرٽ ۽ لٽريچر هوندو آهي نه اهو پنهنجو رستو پاڻ پيدا ڪندو آهي ۽ اڄ نائون ڪراچي لٽريچر فيسٽيول آهي ته هڪڙو ڪراچي ٻيو آهي. لٽريچر فيسٽيول بابت عالمي انساني حقن واري اڳواڻ اقبال بٽ چيو ته 10 سال اڳ ڪراچي ۾ بدامني ۽ دهشتگردي هئي، پر اهڙن ميلن امن ڏنو، ڪتاب سان محبت بهتر حالتن جو رستو پيدا ڪيو، S O T Iqbal Butt. Books ڪو دوباره سي لوگون مين رواج دينا ايڪ بهت بڙا ڪام هي ڪيونڪه جتني انارڪي اور ساري چيزين ڦهلي هوئي هين اس ڪي وجه يهي هي ڪه هم ني بوڪ ڪو ڇوڙ ديا اس قسم ڪي تقريبات يقينن معاشري پي بڙا مثبت اثر ڊالتي هين لوگون ڪي نفسيات پي اور لوگون ڪو احساس هوتا هي ڪه اب هم اس ٽراما مين سي نڪل آئي هين جو آج سي 10 سال پهلي اس شهر پي مسلط ٿا. آڪسفورڊ يونيورسٽي جو ڪراچي ۾ لٽريچر يوٿ فيسٽيول جاري آهي. ٽن ڏينهن جي هن يوٿ فيسٽيول ۾ مقالا، مهورتون، مشاعرا سميت ڪيتريون ئي تقريبون پڻ ٿينديون. ڪئميرا مين وقار شيخ سان گڏ Fayaz Qureshi, Sindh T V news, Karachi.